هي رهزن، هي رت چوس ڪرنيل ڪاڻا، هي بابر ۽ نادر جا نسلي نياڻا، هي منگور تاتارين جي تخم جا، هي حجاج يوسف جا نوڪر پراڻا. نئين سر وري دين جا پائي چوغا، اسان کان نمازن جا ڪن ٿا پڇاڻا. جني ڪعبو قبلو آهي آمريڪا، مهانڊن ۾ پڻ جيڪي سوئر سريکا، جني ساري ڌرتي تي ڌاڙن هڻڻ ۾ لتاڙيا لانگ بوٽن سان ليڪا، جني جي هٿ ۾ نه آ ڄائي ڄم کان ڪوئي لڄ ليڪو نه ڪا رحم ريکا، اهي اڄ خدا جا ٿي نائب نماڻا، اسان کان نمازن جا ڪن ٿا پڇاڻا. هي وحشي بکيا ۽ ٽڪن تي وڪايل سامراجين سعودين جي ٽڪرن تي پاليل هي غدار گولا هي غيرت کا وانجهيل هي بگهڙ هي درندا هي ڄاتل سڃاتل هي تهذيب اخلاق رشتن جا قاتل هي معصوم ٻارن جي مرڪن جا قاتل هي بيواهه نارين جي چوڙين جا قاتل هي مجبور ٻڍڙين جي آهن جا قاتل هي مظلوم قومن جي مائن جا قاتل هي آزاد چنچل هوائن جا قاتل فڪر ۽ فهم جي فضائن جا قاتل هي خوشبو جي خالق خدائن جا قاتل هي چوڙيلي چوڙيلي ٻانهن جا قاتل هي ڌرتي ۽ ديس جي دانهن جا قاتل نماڻين نماڻين نگاهن جا قاتل هي چمين جا قاتل هي چاهن جا قاتل هي ساهن جي خوشبو هوڳائن جا قاتل حسن جا هي قاتل حيائن جا قاتل هي گهنگور گدلين گهٽائن جا قاتل هي وعدن وصالن وفائن جا قاتل رومالن جي تحفن ۽ ڇلڙن جا قاتل سدا گڏ گذارڻ جي قسمن جا قاتل هي راکين جي رنگين رسمن جا قاتل هي ڌرتي جي سونهن جوڀن جا قاتل هي پوپٽ جي پرڙن ۽ ڀنورن جا قاتل هي برکا ۾ ڀڄندڙ ڀنڀورين جا قاتل هي مکڙين تي ماڪن جي قطرن جا قاتل، هي موتي گلابن جي پنپن جا قاتل، هي سارين جي لهرن ۾ ڪڪرن جا قاتل، هي رنگن روشنين کڙ خبيثن جا قاتل، هي ڪينجهر جي پاڪيزه ڪنولن جا قاتل، هي سنڌو جي آب زمزم جا قاتل، هي زلفن، هي شبنم، هي پونم جا قاتل، هي سانوڻ جي رمجهم، هي کيوڻين جا قاتل، هي رڻ ڪڇ جي رولاڪ هرڻين جا قاتل، هي ٿر جي سدا مست مورن جا قاتل، هي گابن جي گهنڊڙين ۽ گهيٽن جا قاتل، کرن جا هي قاتل، هي کيٽن جا قاتل، هي چانڊاڻ چورن ۽ چيٽن جا قاتل، هي پورهيت پنهوارن جي پيٽن جا قاتل، پتڪڙن ٻارن جي سليٽن جا قاتل، هي ڳيري ڪبوتر ۽ ڪونجن جا قاتل، هي تن جي پڙاڏن ۽ گونجن جا قاتل، هي سوچن جا قاتل، هي ذهنن جا قاتل، هي ڪاغذ، هي قلم، هي لفظن جا قاتل، هي دانائي، ڏاهپ ۽ علمن جا قاتل، هي تاريخ جي سرخ بابن جا قاتل، نون نظرين ۽ نصابن جا قاتل، هي ماڻهو جي مڙني محابن جا قاتل، عقل فلسفي جي ڪتابن جا قاتل، دليلن سان ملندڙ جوابن جا قاتل، هي ڪونڌر ڪنوارن خوابن جا قاتل، هي ميرا ۽ تلسي جي دوهن جا قاتل، ايازن ۽ نذرل جي نغمن جا قاتل، هي بلي هي باهو فريدن جا قاتل، هي ٽيگور ساحر ڪبيرن جا قاتل، بلاول عنايت جي جهوڪن جا قاتل، هي ٻاٻاڻي ٻولن ۽ ٻولين جا قاتل، هي گهونگهٽ ۾ گهاگهڙ گهرولين جا قاتل، هي ڍاٽين جا قاتل، هي ڍولين جا قاتل، هي امڙين جي آغوش جهولين جا قاتل، چار ديواري چادر ۽ چولين جا قاتل، اباڻن جي عيدن ۽ هولين جا قاتل، هي لاڌن جا لائن جا لولين جا قاتل، رت ساڻ رمجهم کٽولين جا قاتل، هي ماتامي مارن جي مولين جا قاتل، هي شهنائي دهلن جي گوڙن جا قاتل، سهاڳن جي سهرن سجوڙن جا قاتل، مهندي جا قاتل، هي موڙن جا قاتل، ستارن جڙيل سرخ جوڙن جا قاتل، نکيٽيء جي وڻندڙ وڇوڙن جا قاتل، هي گهوٽن جا قاتل، هي گهوڙن جا قاتل، هي قاتل، هي مڙسن ڀلوڙن جا قاتل، هزارين، لکين ۽ ڪروڙن جا قاتل، هي لاکاٽ، ميهڙ ۽ مورن جا قاتل، ڪراچي، ٺٽي، ڄام شورن جا قاتل، هي جوڌن جي جسمن ۽ جوڀن جا قاتل، هي ڪوڙن ۽ ڦٽڪن سان ڳڀرن جا قاتل، هي بجلي جي شاٽن سان بدنن جا قاتل، هي پاڙن کان نڪتل زبانن جا قاتل، هي شيشن جي سيجن تي سوڍن جا قاتل، هي چچريل چماٽن سان چهرن جا قاتل ۽ نوحن بنا هٿ پيرن جا قاتل، ٿڏن سان ٿيل چور هڏڙن جا قاتل، هي شاهي قلعي منجهه سڏڙن جا قاتل، هي سردين جي سڏڪن ۽ سسڪين جا قاتل، هي سگريٽ داغن سان سينن جا قاتل، هي سهڻن جوانن حسينن جا قاتل، هي اڻموٽ ارڏن عظيمن جا قاتل، هي زلفن جا قاتل، هي نذيرن جا قاتل، هي لت پت لهو منجهه لاشن جا قاتل، هي اجرڪ جي رت رنگ ڪفنن جا قاتل، هي آزاد سنڌڙي جي سپنن جا قاتل، هي ڦاسي جي گهاٽن تي نعرن جا قاتل، هي انصاف عدلن امينن جا قاتل، هي دلين جي مذهب ۽ دينن جا قاتل، هي قرآن گيتا صحيفن جا قاتل، هي محبت جي مڪن مدينن جا قاتل، هي عيسيٰ علي ۽ حسينن جا. جا قاتل، هي ڪربل جي خاموش خيمن جا قاتل، فلسطيني ٻچڙن يتيمن جا قاتل، هي آزاد ڌرتين زمينن جا قاتل، هي قومن هي نسلن هي وطنن جا قاتل، هي ترڪن جي سرمست مرڪن جا قاتل، هي ڪلمي گو ڀائر بنگالين جا قاتل، منهنجي باغي بهادر بلوچن جا قاتل، پري ڇو وڃو هي ته پنهنجن جا قاتل، هي سنڌين جا قاتل، هي سنڌين جا قاتل. هيڏا قتل ڪيئن ٿيندا پراڻا ٻڌو ڪن کولي خدا جا خليفو اوهان جي قيامت اجها آهي اوڏي اجهو ٿيا عوامن جي آڏا پڇاڻا نمازن ۽ نفلن جا ناٽڪ رچائي بچي ڪين سگهندا او ڪرنيل ڪاڻا بچي ڪين سگهندا او ڪرنيل ڪاڻا.